الائي ڪهڙو در آ هي آ نه هي آ ڳالهه ته فيس بڪ تي ٿيو لائيو ۾ ڏٺو مان هي ڪيلا به هيا هي به ٽنگيل هيو هي تو معنيٰ هي آ هي آ جنهن ۾ ڪيلا نه آهن اهو در آ. ميڊم سڃاتو مون کي تان؟ توهان ڪير؟ مان وسايو خان جيڪو فيس بڪ تي توهان سان ڳالهه ٻولهه ها ها اچو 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 لائيو ويڊيو توهان سان ڳالهه ٻولهه ٿي هئي ها نه ٻيو خير خوشي لڳا الحمدلله اچو اندر اچو ماشاءالله گهر ته توهان جو ڀلو آهي جي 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 اچو ماشاءالله پاڻي به توهان وانگر پيارو ۽ خوبصورت آهي مٺو آهي ڄڻ ته آهي ڦڪو آهي پر لڳي ڄڻ مٺو ٿو. مهرباني. توهان کي خدا خوش ڪري حقيقت اهو اٿو مان پاڻ شريف ماڻهو آهيان مان ته سائين ڪيئي معنيٰ مدد ڪندو آهيان ماڻهن جو اين جي اوز آهي پنهنجو دبئي ۾ منهنجو دبئي ۾ پنهنجو ڪاروبار آهي اتي پنهنجا 50 60 ڪي اسان جا اٺ آهن ها جي منهنجو پنهنجو چار شاديون هيون پوء حادثاتي طور ويچاريون مري ويون هڪڙو کوهه ۾ ڪري پيو پاڻي جو ڪڍي پيو نه دبئي ۾ پاڻي ڪونهي کوهه آهن اتي وري ڊرب آهي نه واري اهو ڪڍي پيو پوء هڪڙو ويچارو وري ايڪسيڊنٽ ٿي پيو گاڏي جو ان ۾ ٿيو هڪڙو وري اسان جرمني وڃي پيا جهاز مان ٽپو ڏنئي جهاز مان پوء بس ويچاري جو ڪو بس لاش ئي نه مليو باقي هڪڙو ڏاڏي پوٽي آهي اسان جو اهو ته گهر ۾ ويٺي آهي بس اس مون کي هڪڙو ڪو فيشني شادي ڪرڻو آهي شهر جو جنهن کي ڪارو پنهنجو پوتي هجي ۽ ڳاڙهي گل وارا جيڪو آهي سو قميص هجي انهي جي ڪري مون پاتي آهي ۽ ماشاءالله توهان پاڻ ڀلا آهيو اسان حقيقت اها اٿو مان زندگي ۾ سڄي معنيٰ عورت جو هڪ ته وڏو عزت ڪيو آهي وري ڪنهن کي معنيٰ هي مون کي وياج خور نه وڻندا ٿي هي ڪنا ٿي جيڪي وياج تي پئسا ڏيندا ٿي اڇا اسان عزت مون کي پنهنجو گنج هر چيز آهي توهان اهي ڇا ڪندا آهيو؟ مان پنهنجو توهان کي جيئن ٻڌائي چڪو آهيان ميڊم ته مان دبئي ۾ پنهنجو ڪاروبار آهي اتي منهنجو هنڊي آهي هنڊي جنهن کي چوندا آهن نه هنڊي توهان کي خبر ناهي؟ نه. ٻيو هو جيڪو ڪپڙن جو دڪان هوندو آهي جيڪو جنهن کي عورتن جو چوندا آهن. بوتيڪ. بوتيڪ آهي اتي اسان جو پنهنجو ٻيو هنڊي جو ڪم آهي پئسن جو معنيٰ ڏي وري پئسا وٺ هنڊي يعني ڪي سڏبو آهي اتي دبئي ۾ اسان ڪندا آهيون. معنيٰ درهم هلندو آهي. درهم آهي ڊالر آهي سڀ شيء هلندو آهي دبئي ۾ ته توهان جهڙي ماڻهو جو اسان کي ساٿي جو ضرورت آهي ته هڪڙو پيارو ماڻهو هجي جيڪو پنهنجي زندگي ۾ اسان کي. مون کي به هڪڙو اهڙي ئي ماڻهو جي تلاش هئي. يقين ڪيو ميڊم توهان کي. السلام عليڪم وسايا صاحب. وعليڪم السلام خدا جو مار پوي تون هيڏي ڪاڏي. بابا ڳالهه ته ٻڌ هي تون پئسا نٿو ڏئين اوڌر تون رکرائي ويو آن يڪو هي چوٿون پنجون مهينو آ تان هاڻي دڪان تي به نٿا اچو توهارو ڀاء چوري ڪئي آ ٻه ٽي دفعا ونو پڪو آ. هي انهن جو ته بوتيڪ آ ڇا ڪنهن جو؟ اسان جو بوتيڪ آ. هي سڃا آهن ڊرڙ هي منهنجي پاڙي ۾ رهندا آهن سچل ڳوٺ ۾ هي اوڌر ڪرايا آهن مون کان هي ملن ئي ڪونه پيا هتي توهان سان ڪيئن ويٺا آهن هي هتي. چون پيا مان دبئي مان آيو آهيان. دبئي هنن جي وڏن به ڪونه ڏٺي آ دبئي مان آيو آ پئسا ڏيو پٽ ڇو هتي ته ڪيائين ڇا اهي بيستو پرائي مائيء جي سامهون. ميڊم مسئلو تو گهڻا پئسا آهن تنهنجا. خودن به چوري ڪري ويا ڀاء. تنهنجا گهڻا پئسا آهن. هو جوس پي ۽ ڀڄي ويو آ. نه نه پئسا تنهنجا گهڻا آهن. هاڻي توکي مان گاڏي جو چاٻي ڏئي ڇڏيان ٻيو ڇا آهي ڇا آهي. ها ڏي چاٻي. ها ڇا آهي هن ۾. ڏي چاٻي. ڏيو چاٻي. ها. ميڊم هن وٽ خالي چاٻي آ گاڏي ناهي. هي جيڪي چاٻين وارا هوندا آهن نه ان کي چئي هڪڙي گاڏيء جي چاٻي ڪا ايڪسٽرا هجي ته اها مون کي ڏي ائين شوق ڪري گهمندس. خدا جي ڳالهه پئي ڇا پي پٽيون پڙهائينسين. هڪڙو منٽ ميڊم تان هتي بيهو هڪڙو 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 منٽ ميڊم هڪڙو منٽ تان جذباتي نه ٿيو هڪڙو منٽ. جذبا ڪاڏي ٿو وڃين پٽ پئسا ڏي نه پئسا ڏي. توکي مان چيو تون هتي ڪيئن آيو آهين. پئسا ڏي. تون هي ڏس دڪان تي تون ويندو پر تون دڪان کي باهه نه ڏنو آهي ته مان پيء جو پٽ نه آهيان توکي دماغ ڪونهي تون ميڊم جي دماغ ڪونهي ڇا تون ڇا ڪير هي مائي ڇا ٿو چئين مون کي شادي ڪرڻو آهي نڪاح ڪرڻو آهي تون ڪيئن هتي وچ ۾ آيو آهين. هي شادي لاء به چيو. ها نه هي چئي پيو منهنجي چار شاديون ٿيل هيون. بابا هي فراڊي اٿو هنن کي هنن جي گهر ۾ به ڪنهن جي شادي ناهي ٿيل چار ٻار چارئي ڇڙا آهن ٻه هتي رهندا آهن ڪراچي ٻه ڳوٺ رهندا آهن. مار پوي. هي وياج وياج هلائيندا آهن اهي مڙئي ماڻهن کي بيوقوف ڪندا آهن. ميڊم هاڻي وياج ته بئنڪ به ڏئي ٿو اهڙو ته ڪو ڳالهه ڪونهي ڪو ميڊم تون ميڊم هڪڙو منٽ ميڊم هڪڙو شهرو مان توکي ڏسي رهندم هڪڙو منٽ ميڊم تان ٻڌو ته سهي خدا جو توکي خير ڪري تون.